أهمية الدعوة لهذه الندوة الصحفية الخاصة بالإعلان عن تنظيم منتدى العمل الاجتماعي فرص. هذه التظاهرة المغربية التي تنظمها الجمعية المغربية للتنمية الاجتماعية والتي تسعى إلى تثمين العمل الجمعوي وتسليط الضوء على العمل الجبار الذي يقوم به الفاعلون الجمعويون في مختلف المجالات. يسعدني أن أقدم لكم المبادرين لهذه التظاهرة السيدة كوثر فال، الكاتبة العامة للجمعية المغربية للتنمية الاجتماعية، السيد محسن برادة رئيس الجمعية المغربية للتنمية الاجتماعية، والدكتور جمال كافي أستاذ جامعي وشريك إداري الجمعية المغربية للتنمية الاجتماعية. فليتفضلوا مشكورين. Très heureux de partager avec vous un événement dont on est fier, un événement qui, j'espère, fera date au Maroc. Cet événement qui va vous être présenté de long large et dans un temps très court, pas du tout ennuyeux. Il est le résultat de 30 ans de militantisme dans l'associatif. Il est le résultat de 30 ans d'expérience et de partage avec des amis qui dirigent des associations dans des secteurs et des domaines divers, aussi bien dans l'éducation, la santé, que l'environnement, l'art, la culture, et j'en passe, la liste est très longue. C'est des gens qui sont fiers de leur marocanité, fiers de donner à leur pays, fiers de cultiver des valeurs fondamentales telles que la solidarité, le partage ou l'esprit communautaire. Je suis très ravie de faire partie de l'équipe du FORAS en tant que secrétaire général de la MADS. Et aujourd'hui, je vous parle avec beaucoup d'émotion parce que c'est une thématique qui me va droit au cœur en tant qu'acteur social. Donc le FORAS, comme son nom l'indique, FORAS, Forum de l'action sociale, ou bien FORAS. فرصة نعطيوها للناس اللي كيخدموا وكيشتغلوا في الظل منذ سنوات. Kawthar Fall, la secrétaire générale de l'Association marocaine du développement social. C'est une association qui a pour objectif de promouvoir l'action sociale au Maroc. Alors le FORAS, aujourd'hui, pendant cette conférence de presse, on a présenté le FORAS, qui est le premier forum de l'action sociale. C'est une première mondiale, un événement qui s'inscrit dans la dynamique du royaume suivant les pas de Sa Majesté le roi Mohammed VI. Et le FORAS prendra place le mois de septembre entre le 16 et le 18 de cette année. Et il y aurait à peu près 450 partenaires sociaux et œuvrant tous dans l'action sociale, que ce soit des institutions nationales, internationales, des institutions gouvernementales, les élus, les sociétés citoyennes et le jeu et le rôle important qu'ils jouent au Maroc dans cette dynamique de l'action sociale. Et donc c'est une occasion de faire du bridging, de tisser, que c'est toute cette composante tisse des liens pour un développement inclusif du Maroc. Nous estimons aussi que cette première enquête nous permet aujourd'hui de travailler sur une enquête beaucoup plus approfondie à réaliser sur le plan national, puisque c'est en menant l'enquête qu'on s'est rendu compte qu'il y a des éléments qu'on pourrait éventuellement approfondir dans un futur proche. Mais déjà, l'événement lui-même nous permettra de remonter un certain nombre d'informations, comme ça a été dit tout à l'heure par Serolade et par Kawthar. On va mettre en commun tous les acteurs sociaux et il va y avoir sûrement un certain nombre d'éléments qu'on va pouvoir retirer au moment de l'événement. السلام عليكم. الأستاذ جمال الكافي أستاذ جامعي وعضو من هذه الجمعيه ديال لاماديس اسوسياسيون ماروكان ديال لو ديفلوبمون سوسيال كيف الاسم ديالها كيعبر عليه. هو حنا الهدف ديالنا الاساسي هو ننميو نساعدوا هاد الجمعيات الى النمو. واول حاجه غنبداو بها وهي اللي غتساعدنا باش نشوفوا المشاريع اللي من بعد غادي يمكن لنا نديرها، هو هذا الملتقى اللي قررناه في شهر شتنبر وبدينا التحضير ديالو هذه مده بعض الشهور. ومن ما بين الحوايج اللي درنا في التحضير هو درنا واحد لونكيت
الجانب واحد 350 جمعيه على الصعيد الوطني اللي خدنا من عندهم واحد المعطيات اللي من بعد طريتيناهم في لي ستاتيستيك باش نخرجوا منها واحد المعطيات اللي بغينا اليوم نشاركوا بها الصحفيين والشركاء، ومنها ناخذوا الاراء ديالهم باش تكون عندنا واحد ليماج مقاده وحقيقيه اقرب ما ممكن من داكشي اللي كاين. هي حقيقه حنا عندنا المشروع باش نديروا اونكيت اخرى لو ديفلوبي اكثر واكثر من هذا الشيء، ولكن غنديروها ان شاء الله ملي غناخذوا حتى الاراء ديالكم انتم من وراء هذا الشيء اللي غادي نعرضوا عليكم اليوم، ومن وراء هذا الملتقى اللي غنديروه في شهر شتنبر، وناخذوا واحد المعطيات اللي تكون اهم واهم باش الدراسه ديالنا تكون دراسه علميه بمعنى الكلمه. وهو اول حاجه في هذا البروغرام كيف قلت لك هو اولا وقبل شيء هو هذا الملتقى، لان احنا دابا فهمنا بان هذه الجمعيات ما كتعرفش بعضياتها اني با ميز اون فالور، عندها اشكاليات ومشاكل. ربما كاين كتلقى جمعيه المشكل ديالها الجواب عند جمعيه اخرى وهي ما تخبرهاش ما عارفاش، حيت ربما بعاد جغرافيا ولا بعاد كي عند بالهم بعاد في النطاق ديالهم هما راه في نفس النطاق. اذا كيتعرفوا على بعضياتهم. هذه اولا وقبل شيء هو التواصل ما بين الجمعيات والمواطن اللي هو بالنسبه لي خايد واحد النظره على الجمعيات هذه مده طويله وما بقاش كيتواصل، ما كيعرفش ما كيسمعش من فم الجمعيه، ما بين الجمعيات والمؤسسات الحكوميه، ما بين الجمعيات والشركاء ديالهم مثلا لي بارتنير الشركات RSE ديك لا ريسبونسابيلتي سوسيال دو لونتربريز، دونك لي بايور دو فون. ومن هنا باش يفهموا راه ربما يمكن لهم يديروا بزاف د الحوايج، ولكن والاخرين يعرفهم راه يقدروا يديروا بزاف د الحوايج، ولكن راه خصهم بعض الحوايج بعض الخطرات راه خصهم غير الفورماسيون، ما خصهم لا فلوس لا والو، عندهم فلوس وما عندهمش فورماسيون، وبعض الخطرات ما كيعرفوش كيفاش يمشيو يجيبوا الفلوس، ما عندهمش هاد لا فورماسيون ما عندهمش. اذا هاد المعطيات كامله غتحتمنا لان في هذا الملتقى راه غنديروا واحد لي كونفيرونس سيونتيفيك اللي حتى هما غنحاولوا شي حوايج اللي بانوا صعاب دابا في لونكيت غادي نبسطوهم ونوصلوهم للناس. اذا حتى البروغرام سيونتيفيك غيدار من بعد ما غنشوفوا هاد لونكيت وهاد اللقاءات معكم انتم مع الجمعيات. كنشدد الشكر لكم الحضور ديالكم الالتزام ديالكم nous sommes très très ravis de vous retrouver aujourd'hui pour vous parler d'une thématique qui nous touche à cœur, l'action sociale dont nos parents nous ont éduqués.